محمد وعلى محمد بابا زكريا الصلاة. ہر زدار ہر ماتمی دی صحت و سلامتی واسطے بابا سے بلند صلوات و سلام علی محمد دعائے زہری امام زمانہ علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللهم امن لبلی کل حجت ابن الحسن صلوات و قال علیہ وعلا بھائی فی حضر ساتھ و فی کل ساتھ من ساتھ لیل و نہار بلی یوم و حافظ و مقائد و مناصر و مدلیل و مائنہ حتی تسکنا ہو یا رب محمد و آل محمد برآمد سرکار امام زمان علیہ السلام بابا سے بلند صلوات پڑھو نعرہ تکبیر مجمع کافی ہے کوشش کرو بابا سے بلند آواز سے نال جواب دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہِ حیدری بات بلند کر کے نعرہِ حیدری برسانے سرکار امام حسین علیہ السلام آوازِ بلند صلوات پڑھو ہے اجازت تبرکن حاضر تھوڑا جہاں بولے سو میرے نال آوازِ مجلس سے حیاتی اپنی سمار چھوڑا بسم اللہ حیاتی اپنی سوار چھوڑا تے ذکر علی وچ گزار چھوڑا حیاتی اپنی سوار چھوڑا تے ذکر علی وچ گزار چھوڑا زوار شاہی یمن دی ملے علی دی جتی دوبار چھوڑا مرزا تبیر چھ شعرا دی موجودگی ہے توجہ کرے سو سطر لکھی ندیم بھائی مل گئی ساری خدائی یا علی کہنے کے بعد مل گئی ساری خدائی یا علی کہنے کے بعد یہ سطر لکھ کے انہیں قلم روکی اگلے شاعر کو آخیا گرا لو شعر مکمل کرو شاعر جواب دیتا پہلی سطر ہے جی بندے کو پوری خدائی مل گئی ہے دوسری سطر ہے کیا لکھو بسم اللہ انہیں کہ نہیں ہو سکتی سطر تیسرے شاعر چوتھے پنجویں چھویں ستویں نمبر تے جناب میر انیس بیٹھے ہیں انہاں کیا مرزا صاحب پھر پڑھیں انہاں کیا مل گئی ساری خدائی یا علی کہنے کے بعد میر صاحب مسکرا کیا کیا ایسے ہی ہوتا ہے بھائی یا علی کہنے کے بعد ایسے ہی ہوتا ہے بھائی یا علی کہنے کے بعد ایک صلوات بابا سے بلند آواز سے نال بس جتنا وقت دے اس اندر حاضری مکمل ننی سی قبر کھود کے اصغر کو گاڑ کے ننی سی قبر کھود کے اصغر کو گاڑ کے شبیر اٹھ کھڑے ہوئے دامن کو جھاڑ کے جڑے روزہ دار بیٹھے ہو اے او وقت روزے دی حالت شہزادے دی بہت زیادہ یاد آتی ہے بسم اللہ ننی سی قبر کھود کے اصغر کو گاڑ کے شبیر اٹھ کھڑے ہوئے دامن کو جھاڑ کے بچہ بچہ تیرا ہر دور کا غالب نکلا پڑ گیا جب دین پہ وقت تو اصغر بھی ابو طالب نکلا پڑ گیا جب دین پہ وقت تو اصغر بھی ابو طالب نکلا ہزاروں سال بہتی رہے نہر الکمال لیکن ہزاروں سال بہتی رہے نہر الکمال لیکن کلیجہ مادر اصغر کا ٹھنڈا ہو نہیں سکتا کلیجہ مادر اصغر کا ٹھنڈا ہو نہیں سکتا اور کتنی مجبور تھی ساقی کوثر کی بہو خشک مشکیزے کو کئی بار الٹ کر دیکھا بسم اللہ ہویا اکبر دل دیا میدان وگادہ کی دے
نہیں آدھا ہوئے قاتل چوتیاں ہائیو سالان دامو تے مقتول فقط چھے ماں بس ہی کنج آگئی تبرکن چند جملے بسائب دے اسے بات ایک بند حلے بے دعا میں عاشور جناب کربلا مولا کیتا جنہ دے گھر اولاد کوئی نہیں دعا دے لے اس کا خیال اللہ ماتمی فرزند عطا فرماوے ہندوستان دے عالم دین بڑھیا انہیں کہ ہندوستان ایک شیعہ تے ایک ہندو جڑے ان کا فیکٹری دے ملازمان روز نہ معمول ہے شیعہ اپنی کار تے ہندو بوز دے گھر گنے آ روز فیکٹری ملازمت کر منجنا معمول ہے ہندو مندر کو گڈی رکوا کے اپنے عقیدے دے مطابق مندر دا سلام کریا شیعہ امام بارگاہ دے کول رکے علم تے خالی جھولے دا سلام کریا معمول ہی گزردا رہیا اکنی ہندو پوچھیا یار تو روز اس علم دا سلام کردا ہے یہ تاں میری سمجھ جاندا ہے مگر اس خالی جھولے دا سلام کردا ہے میں پوچھ سکتا اس دی تھوڑی جی کوئی تاریخ میں کوئی رسا رو پیا مومن مومن رو دی آنکھا نال جواب دیتا آئے تو 1400 سال پہلے کربلا مولا دے میدان وچ ساڈے مرشد حسین دا ایک پتر ہی معصوم علی اصغر مسلمانوں اس دا پانی بند کر چھوڑیا ترے دیاں دی پیاس تو بعد اس معصوم بچے 9 لاکھ مسلمانوں تو ہی گھٹ پانی دا منگیا جس دے بدلے مسلمان ترے نوکا تیر اس دی گردن وچ ماریا ڈر گیا ہندو ڈر گیا دا ہی گھٹ پانی دے بدلے چ مسلمان ترے نوکا تیر معصوم بچے نو ماریا شیعہ رو کے جواب دیتا ہاں تائیں اس گلیاں بازار اس ماتم کردیا روندیا ہندو آ کے اچھا روندا تو میں مگر تو اسے کول کھڑو کے دعا مانگدا ہے اے دس اے خالی جھولا تے کڑیندا کیا ہے مومن رودی اکھاں نال جواب دیتا رزق مانگا رزق دیندا ہے گھر مانگا گھر دیندا ہے اولاد مانگا اولاد دیندا ہے ہن یاد رکھنا ہندو دے گھر اولاد کوئی نہ ہو ہندو لا تعلقی ہے جی بے یقینی ہے جی منت مانگی اگر میرے گھر پتر ہو گیا تو میری منت ہے جس وقت میرا پتر 6 مہینے دا تھی سی میں اس جھولے والے کو اپنا پتر واپس کر دے سا دعا قبول ہو گئی پتر دنیا سا گیا ماں پوچھے شوہر پریشان ہے وقت گزرتا رہا یاد رکھا ہے ہندو منت کا انکار نہیں کرے دے اگر من نہیں منتا پتر جس وقت 6 مہینے دا تھیا علماء پڑھیا ماں تو ڈاکٹر دا بہانہ کر کے پتر کو چاہتا ہے سٹیشن تے آیا ٹکٹ کی دی گڈی اچ بیٹھا دور دراز جنگلیں جنگلے گڈی روکی جنگلیں چایا پتر کو رکھیا دے میری منت ہے جس وقت میرا پتر 6 مہینے دا تھی سی میں تھوڑے جھولے والے کو اپنا پتر واپس کر چھوڑے سا میری منت ادا ہو گئی میں جنگلے چ اپنے پتر کو کلا چھوڑ کے پیا ویندا اور مالک دل واپسی سیشن تے آیا گڈی اچ بیٹھا اپنے شہر پہنچیا گھر دے باہر پہنچے یا پتر دے رون دی آواز بھر ہوئی ہے جلدی نال دا کول باپ کیتا ہے اس دی بیوی غصے دے عالم وچ باہر رہی ہے ہتے 6 مہینے دے لال اس دے پاس لے کے آدی ہے جنگل وچ میرے پتر کو کلا چھوڑ کے آ گیا وے اس دے پاس لے کے آدے پہلے اے دس بچہ اٹھایا کیویں ہے اس دی بیوی رو کے آدی ہے ہی کالے پور کی علی بیوی آئی ائی جندے ہتے وچ میرا 6 مہینے دا لال ائی میرا پتر میری جھولی وچ رکھ کے آدی ہے اپنے شوہر کو آکھے اسا جیڑا کو جتا کر چھوڑو واپس نہیں جیندے اسا جیڑا کو جتا کر چھوڑو واپس نہیں جیندے تبرکان بعد طالب دعا ماں پتر کو ہتھ تے جا کے روڑ شروع کیتا ہے شہزادے پوچھے ماں رو دے کیوں وہ موت دی وردی پوا کے بی بی رو کے بیٹھ کیتا ہے اس گھر اج تو جوان ہو میں آ میں غازی وانگوں تیرا میدان جھنجنا دیکھا اکبر وانگوں تیری جنگ دیکھا قاسم وانگوں تیری شہادت دیکھا شہزادا ماں دیاں تلیاں دے تڑپے جڑا بیٹھ کے دیوان پر لگا شہزادے آ کے میں